سائين منهنجو شاعري مجموعو آهي سچ سونهن سرهاڻ، جيڪو سنڌي ادبي سنگت مرڪز ڇپرايو 2006 ۾. ٻڌو سائين، اهڙا آهي منهنجو مجموعو آهي. ٻڌو سائين، مان ان هن ڪتاب پنهنجي مان هڪڙو غزل ٿو توهان کي مان ٻڌايان. ناشاد سدائين ير، سهڻن جي ثنا ڪر، سچ، سونهن ۽ سرهاڻ مٿان جان فدا ڪر. دوزخ جي دنيا مان ڏس جنت به ٿئي ٿي. دوزخ جي دنيا مان ڏس جنت به ٿئي ٿي. معذور کي آٿت ڏئي مغرور فنا ڪر. ناشاد سدائين ير، سهڻن جي ثنا ڪر. جنهن دل ۾ هجي درد، انهيء جو تون قدر ڪر. جنهن دل ۾ هجي درد، انهيء جو تون قدر ڪر. جنهن دل ۾ نه آ درد، انهيء کي به دعا ڪر. ناشاد سدائين ير، سهڻن جي ثنا ڪر. گونگن جي اشارن ۾ ڪجهه ته قوم گهري ٿي. گونگن جي اشارن ۾ ڪجهه ته قوم گهري ٿي. پالهو نه اٿئي پانڌ. پالهو نه اٿئي پانڌ، سک نه جيت سخا ڪر. ناشاد سدائين ير، سهڻن جي ثنا ڪر. ناشاد غريبن جا گلا ڇو پيا گهٽجن. ناشاد غريبن جا گلا ڇو پيا گهٽجن. قاضي ٿو سڏائين ته ڪو انصاف ادا ڪر. ناشاد سدائين ير، سهڻن جي ثنا ڪر. سچ سونهن ۽ سرهاڻ مٿان جان فدا ڪر.